اے من اور اے بادشاہی مسجد ایں۔ اے اصلا شوٹے پیش دارگ ءِ مقصد شمئے اٹینشن گریب کنگ ایں۔ من شمارا گوشیں کہ من ادا چی کنگا اوں۔ اے ربا، اے ربا، فریاد واورا زمان، دام دا التجا، دام دا التجا۔ اے ربا، اے ربا، فریاد واورا زمان، دام دا التجا، دام دا التجا۔ ستا مخلوق پہ ما گران، ستا لوئے نا قربان۔ خو افسوس ستا مخلوق خفا کئی انسانان۔ سلام قوم، امید ایں شما دراہ وش برابر ایں۔ لہتیں وھد ساری من یک منی ولوگے اپلوڈ کتگا کہ آئی توکا ما لاہور وزٹ کتگا۔ شمارا جسٹ you کے کالج پیش داشتگا، کالج آف آرٹس اینڈ ڈیزائن۔ بلے اے ویڈیو توکا من شمارا پیش داریں کہ من کجا کجا شتگاں، کجام جاگہ وزٹ کتگا۔ بس گوں بے۔ اولی روچ کہ ما آ جاگہ وزٹ کو، آ یو کے پنجاب یونیک یونیورسٹی، آئی old campus, college of arts and design. Bhittai ڀٽ تي وسئي نور منهنجو تو پڄايون، او ڀٽ جا ڀٽائي ڀٽ تي وسئي نور منهنجو تو پڄايون، او منهنجو تو پڄايون من جون اميدون، منهنجو تو پڄايون من جون مرادون، او ڀٽ جا ڀٽائي ڀٽ تي وسئي نور منهنجو تو پڄايون۔ اے 1940 ءَ اسٹیبلشڈ بوتا۔ اولی سرا پنجاب یونیورسٹی تئی ہمے بوتا، وھدے کہ پدا رندا بنتا، ہرچی کہ انو تئی آرٹس ریلیٹڈ فیلڈ استاں، اے دراہ اے کیمپس ءَ شفٹ کتگاں۔ باقی اے یونی انوائرنمنٹ فلی الگ ڈفرنٹ۔ ہپت ہشت یونیورسٹی وزٹ کتا پاکستان ءَ، بلے وھدے کہ تو اے کیمپس ءَ روئے، پی یو اے اولڈ کیمپس ءَ، کالج آف آرٹس اینڈ ڈیزائن ءَ، فلی الگ انوائرنمنٹ۔ چہ دیواراں بچار، درچکاں بچار، بلڈنگاں بچار، ہرچ کہ اسٹوڈنٹ ہستا لازم ہے آن یک کرتودی، مطلب ہرچی آنی کریٹیویٹی ہستے، آن وتی یک کارنامہ پوٹ کتا دیوارانی سرا۔ بھئی، اگر میں کالج گپا بجیں، ادا بلوچ اسٹوڈنٹ ساری بازیں ونتا، بلے انو ریسنٹلی کہ ہستے دو فیمیل اسٹوڈنٹ اور دو میل اسٹوڈنٹ۔ میل اسٹوڈنٹ ساری بوتا شے مرید، آ انگا وانگا فائنل ایئر چلگا، آرکیٹیکٹ اسٹوڈنٹ۔ دوئیں بلیدہ گا اور دو فیمیل ہم بھی۔ باقی میں ایشی گوستگیں پریویس ولوگ ءَ گپ جتا کہ فیس وغیرہ انچو گران نہ، منیمم تقریباً سیمسٹر 25 30 اراؤنڈ کیت ہیں۔ اور ایڈمیشن حوالہ کم و بازی پروسیس ہستا یہ چیز۔ باقی انچو نہیں، اگر تو یک آرٹسٹ ہے، مطلب تئی تو چیز ہستے، آرٹسٹک وائبز ہستے، لگی ما آرٹ ریلیٹڈ فیلڈ ءَ برویں، یو کیڈ بیسٹ انت واسطہ۔ اولی وز این سی اے بھی ظاہر ہے بیسٹ ہے، بلے این سی اے فیس چونکہ عام مردم افورڈ کت نہ کن۔ این سی اے نہ بھی گڑا یو کیڈ تی واسطہ بہترین یک جاگہ ہے، خاص کر اگر تو آرٹسٹ ہے۔ اور پی یو اے وزٹ کرنے کے بعد ڈائریکٹ من درت کو بیک گیٹ اچھے روڈ اچھے آتے لاہور میوزیم ہے۔ تو لاہور کائے، اولڈ لاہور کائے، تو لاہور میوزیم میں آئے، یہ پورے ناانصافی لگی۔ اے بکو یکی آ وت خدا جوانیں، بادشاہیں کہ نام سبحانی۔ اے بکو یکی آ وت خدا۔ میوزیم چونکہ من بازیں وزٹ کتا، بلے لاہور میوزیم یونیکی چیز من اے لگے کہ ادا فریڈم ہے کہ ہستا ویڈیوگرافی، تو فوٹوگرافی کت کنے، ویڈیوگرافی کت کنے۔ ایشی ءَ چہ علاوہ the most important thing book shop ہستا کہ ادا ترا ہرچ وڑیں کتاب رسی۔ بلے گپ ایش انت تو کتاب زورے، جیب کم وتی باری بہ بی، کتاب سک مہنگا آتا۔ بادشاہیں کہ نام سبحانی، قہر اگر بیت زور زور مانی، مہربان بیت رحیم و رحمانی۔ اے بکو یکی آ وت خدا جوانیں، بادشاہیں کہ نام سبحانی۔ کال حلف دے پورے جڑے دل دی کرن صفائی۔ الف اللہ رکھتا دل میرا۔ وھدے کہ تو لاہور ءَ روئے، اولڈ لاہور ءَ روئے، اولڈ انارکلی ءَ، اودا ترا بازیں چیزے گندئے کہ اودا ما ریئل لاہور کہ استیں، ہما ہما ایستھیٹک لاہور، ہرچی کہ ترا درائیں شاعرانی یات کیت، ہرچی کہ ہما لاہور ءِ بیسک چیزاں کہ آئی وجہ لاہور زانگ بی، آ ترا درا اولڈ لاہور ءَ رسنت انت۔ چونکہ ادا پی یو کے ہستیں، پی یو ءِ اولڈ کیمپس، یو کے ڈام ءَ وزٹ کتگ ءَ، آرکیٹیکٹ آئی سک پرانے اور سک شوق ہیں اور سک باز یونیک ہیں۔ اے ربا، اے ربا، فریاد واورا زمان، دام دا التجا، دام دا التجا، اے ربا۔ مئے دومی روچ اے وڑ گوست کہ مارا خاصیں پلان نیستا۔ پدا مارا حال رسے کہ پی یو ءَ، پنجاب یونیورسٹی ءَ بلوچانی یک کلچرل ایونٹ بوگا انت۔ گڑا بھٹائی بھٹ تے وسئی نور منهنجو تو پڄايون، او بھٽ جا بھٽائي بھٽ تي وسئي نور منهنجو تو پڄايون، او منهنجو تو پڄايون من جون اميدون۔ وقتی کہ تو منی وڑا کسانی یونیورسٹی ءَ وانگا، جیسے کہ سرگودھا یونیورسٹی ہے، اے گیٹ ءِ تپا بوشت، آ گیٹ ءِ تپا گندگے یونیورسٹی ءِ باؤنڈری۔ وقتی کہ من پنجاب یونیورسٹی وزٹ کو، ان ایکسپیکٹڈ۔ سائیکل سر ما گشتا نیم گھنٹہ یونی ختم نہ بی۔ منهنجو تو پڄايون من جون مرادون، او بھٽ جا بھٽائي بھٽ تي وسئي نور منهنجو تو پڄايون۔ مطلب پی یو ایکسپیرینس مئے سک باز وش گوست اور شش علاوہ بازیں سنگتانی گوں بھی ملاقات گوں۔ چونکہ مرچی من درآگی ءَ لاہور ءَ ما اتکگوں اور لاہور ءَ ما مینار پاکستان وزٹ نہ کتا، بادشاہی مسجد ءَ نہ شتگوں۔ منی ہیال ءَ ما لاہور ءَ آگا ہچ مقصد نہیں۔ چونکہ مرچی رمضان ہے اور جمال منی ہمراہیں گوں۔ ما روگاں مینار پاکستان ءِ نیمگا، ہمودا کہ ما چکرے جناں، جاگہاں چاراں۔ منی اولی ایکسپیرینس ما چہ سائیڈ نہ شتگوں بار۔ بھٹائی بھٹ تي وسئي نور منهنجو تو پڄايون، او بھٽ جا بھٽائي بھٽ تي وسئي نور منهنجو تو پڄايون، او منهنجو تو پڄايون من جون اميدون۔ چونکہ من تقریباً انو ہفتگے بوگا ہے ما لاہور ہاں۔ باقی من درائیں جاگہ موسٹلی وزٹ کتگ اتاں۔ جی سی یونیورسٹی، باقی پنجاب یونیورسٹی، این سی اے بچتا اور لاسٹ کہ ہستے چیز ہستا مینار پاکستان اور بادشاہی مسجد، چونکہ گندگا منی پشتا ہے۔ اور منی گونی گونی جمال بلوچ۔ باقی مرچی رمضان اولی روچ ہے، من روچگوں اور من چارے کہ باندا یک روچی منی کہ راستے دے نندگا اور مرچی ہر چیزیں روچگیں، بلے گرم میں، بلے اے دوئیں جاگہ من وزٹ کنے جاں۔ لاہور آتکگوں اور مینار پاکستان نہ چارے، بادشاہی مسجد نہ چارے، اور لاہور آتکے چیا۔ بادشاہیں کے نام سبحانے، قہر اگر بیت زور زور مانے، مہربان بیت رحیم و رحمانے۔ اے بکو یکی آوت خدا جوانے، بادشاہیں کے نام سبحانے۔ ما بادشاہی مسجد ءِ توکا انٹر بوتاں، ایشی آرکیٹیکٹ تو بچار تو حیران بے، آ دورا ہچ تو گمان کت نہ کنے کہ مردم ایشاں چون بستا۔ باقی فوٹو آں توکا اے چیزیں چو مزن گندگا نیاں، وتی تو کرا کائے ایشاں چارے فیل کنے، ایشانی اسٹرکچر چونیں چونیں چیز مچاٹ الگ، واقعی مطلب عجوبہ گندگا کاں، عام چیزاں چی چاٹ الگ آں۔ اے ربا، اے ربا، فریاد واورا زمان، دام دا التجا، دام دا التجا۔ اے ربا، اے ربا، فریاد واورا زمان، دام دا التجا، دام دا التجا۔ ستا مخلوق پہ ما گران، ستا لوئے نا قربان۔ یقین کن ڈائریکٹ تو ادا انٹر بے، تو اود مینار پاکستان نیمگا روئے تو بلکن بوت کہ مایوس بہ بے۔ بلے وھدے کہ تو ادا انٹر بے نا، ہمینچو کہ ترا اود مایوسی بی، ادا پر ترا ہمینچو خوشی بی۔ بھئی من بادشاہی مسجد آتکوں، منی اولی چکر ءَ وشیں ایکسپیرینس بو۔ مطلب جاگہ کا لاہور ءَ کائے، اے جاگہ لازم ہے، چارہ کرزی۔ بھئی بادشاہ لتیں گداں، ہما حساب ءَ جندے نیاں، مردمے گورا کنگا، فوٹو وغیرہ کشگا۔ باقی آ کہ استیں ہما تخت کہ بادشاہ اود نشتہ، ادا دربار بوتہ، درائیں رعایا کہ ہرچی مردم بوتگاں، ادا نشتگاں۔ اے بیتی پورٹ ہیں۔ آ بھی یک بلڈنگ ہے، نزانی چی ہے ادا۔ باقی پشتا بھی یک بلڈنگ ہستے۔ اولی سیکشن ما شمارا پیش داشت، این دومی سیکشن ہے۔ اے بھی سکھانی ہما آرٹ گیلری بوتا۔ ادا باقی مختلف درک پچ، ادا رائے، ادا رائے، ادا چہ درا پدا اے نیمگا رائے۔ پورے جڑے دل دی کرن صفائی۔ الف اللہ۔ ریلی منا امین نے پاکستانی تو خاص نہ لگیا پارک، بلے بادشاہی مسجد اور شاہی قلعہ چی بلیو می من بادشاہی مسجد دوستر بو۔ مطلب ایک میگنیفیکنٹ زبردستیں چیزے بھائی۔ تو میں فی الحال در آگا ہاں، ٹور بہت کمپلیٹ کو۔ اسپیشل thanks to جمال، مارا گردینتے۔ مئے روچ ہر روچ گوں نوکیں جاگہانی ایکسپلور کنگ ءَ گوزگ ءَ اتاں۔ شے وتی بازیں کارے ءَ بزی بوتہ، پرچا کہ فائنل ایئر اسٹوڈنٹ، آئی اکیڈمک باز کار است انت۔ اور شپ مئے درائینانی یک جاگہ اولڈ انارکلی ءَ گوستہ۔ اولڈ انارکلی ءَ پدی وتی یک الگیں اسٹوری، یک الگیں یک فیلے۔ دل میرا۔ اے ربا، اے ربا، فریاد واورا زمان۔ فائنلی 5 گھنٹہ من بھی تقریباً میں ولاگ ایڈٹ کنگا ہوں۔ ہچ ویڈیو را میں ایڈٹنگ ءَ کوئی ٹائم نہ داتا۔ اسی وجہ ایش کہ بازیں جسٹ شارٹس بوتگا، فیس کیم ویڈیو من کم گتا۔ اور سک باز شارٹ ہم نہ گتگا، اسٹوریج کیپیسٹی ءِ وجہ۔ اوورآل اگر وتی ایکسپیرینس ءِ گپ ءَ بجن، لاہور ءَ پنجاب ءِ بازیں سٹیز وزٹ کتا، بازیں نہ ہرچی کہ بوتگاں، بلے اوورآل منی ایکسپیرینس لاہور بیسٹ۔ لاہور ءَ کہ آ جاگہ من نشتگاں تو اولڈ انارکلی ءَ من نشتگاں، یو کے ڈی اولڈ کیمپس بوتگا اودا۔ منا اولڈ پلیس کہ استیں، ہسٹوریکل جاگہ، اے وڑیں جاگہ سک دوست بیتے۔ بازیں چیز اتک کہ اے ولاگ ءِ تکا انگا ما ایڈ نہ کتگ اتاں۔ اولڈ انارکلی کہ ما رمضان ءِ اولی ہفتگ میں بوتگ ءَ، درائیں شپ ما ہمود ءَ گوازینتگ اتاں۔ باقی من جی سی یو ءَ یک وزٹ جتگ ءَ، جی سی یو کالج کہ استیں یونیورسٹی، اود بھی بازیں شارٹ است اے ولاگ ءِ تکا ایڈ نہ کتگاں۔ اوورآل ہرچی کہ ما ایکسپیرینس کتگ ءَ لاہور ءِ توکا، ما لوٹے کہ تیوگیں اسٹوری یک ویڈیو ءِ توکا کور بہ بی۔ اور ایفرٹ باز لگتا، ٹائم باز لگتا۔ امید ہے کہ شمارا دوست بی، اگر دوست بی چینل سبسکرائب بکنے، ویڈیو لائک بکنے، دیمترا ہم سنگتانی گوں شیئر بکنے گوں۔ ملنے دگہ نوکیں ولاگ ءِ توکا، تب تک کے لیے اللہ میارے۔